मेवाती मुतालिम अरबी कौम को दावत स्टेज पेश करता हूँ कि मौसूफ आकर महफिल को अपनी पुरकैफ आवाज़ में नगमात कुरानी सुनाए। इस शेर के साथ पढ़े जाओ कुरान पाक एक मखसूस लहजे में, पढ़े जाओ कुरान पाक एक मखसूस लहजे में कि हो जाए सफाई कल्ब की अब जिसके सदके में। أنا قرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق أبي محمد عبيد بن الصباح من كتاب الشافعي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الله سميع يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ترجع الأمور. اللهم زد فزد. وإلى الله ترجع الأمور. الله يصطفي من إن الله سميع بصير. يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ترجع الأمور. ما شاء الله. وإلى الله ترجع الأمور.
صلاتهم خاشعون
قد
سليمان النجاح وقرأ بها على الدال، قرأ الدال بها على الشيخ أبي الحسن طاهر بن غلب، وقرأ بها على أبي الحسن الهاشمي، وقرأ